السلام علیکم۔ ہاں جی دوستو، میں سوہنا بھرا شان نشائی۔ تساں تکنے پے او کشمیر پیراڈائز ولاگ۔ امید کرنے آں سارے خیریت نال ہوسن، دعا اللہ پاک ساریاں کی اپنے حفظ و ایمان چ رکھن۔ اج نا جڑا ساڑا ولاگ ہے، او اساں جائی رہے آں سرکھی، تے تساں کی انشاءاللہ سرکھی بازار دساں، اس تو بعد سنڈل بازار تساں کی دساں۔ امید کرنے آں تساں کی ولاگ پسند ایسی، ویڈیو کی شیئر کرسو، چینل کی سبسکرائب کرسو، بیل آئیکن کی پریس کرسو تاکہ تساں کی اساں نی ہر نویں اچھنے آلی ویڈیو نی نوٹیفکیشن اپڈیٹ ملی جاسی۔ تے ویڈیو کی شیئر وی لازمی دوستاں نال کرسو۔ تے علی بھائی ماڑے نال ہن، اساں دوئے کٹھے جائی رہے آں۔ تے السلام علیکم۔ اگے اساں جلنے آں تے نال نال چلو تساں کی دسنے دسنے جلنے آں۔ دوستو، تے اساں جڑی روڈ ہے، مین روڈ جڑی ڈڈیال تھو ڈگار اچھنی، اس روڈا کی اساں چھوڑی۔ اے وچلی اک روڈ ہے، اتھوں اے روڈ لگنی پار سنڈل۔ اے ٹھارے تو اپرا ٹھارا اس کی آخیا جانا، اتھوں ہوئی تے لگنی پار سنڈل۔ اساں اس روڈا پر آئی گئے آں تے اساں آخیا چلو تساں سنڈل بازار وی دسنے دسنے جلنے آں۔ اساں جلنے آں اگے، تے تساں کی نال سنڈل بازار وی دسنے۔ ہاں جی دوستو، تے اے اساں جانے پے آں جی۔ ہن اے روڈ لگنی ہے پار سنڈل۔ اساں آخیا چلو سنڈل بازار وی تساں کی دسی جلنے آں۔ اے میلاد نی لائٹنگ وغیرہ، اے سجاوٹ وغیرہ کافی اتھے وی کیتی نے۔ ادھروں نکلے نکلے اساں تساں کی دسی جلنے آں۔ تے فیر مڑی تساں کی سنڈل کراس وی دساں۔ اس تو بعد فیر اگے سرکھی بازار ہوئی، چلو تساں کی دساں۔ تے اے جی اساں پہنچے آں مین روڈا پر۔ اتھوں سجے ہتھ اگر جاں تے اے روڈ جانی کٹھاڑ، اساں جانا کھبے ہتھ۔ تے اے روڈ جاسی سنڈل، مڑی اگے سنڈل کراس۔ تے اتھوں مڑی اساں پئی جاساں سرکھی آلی روڈ پر۔ اے روڈ ہے، پکی روڈ ہے، شارٹ کٹ اساں ماری، اساں چلو شارٹ کٹ جلنے آں، تے نال تساں کی دسی وی جلنے آں۔ ہاں جی دوستو، تے اساں پہنچی گئے جی سنڈل بازار ہے۔ تے اتھے سجاوٹ نے معاملے چ سنڈل بازار ہوئی گیا تے خادم آباد بازار ہوئی گیا۔ اے کافی ناں ہے انہاں نا ربیع الاول نے مہینے سجاوٹ نے حوالے نال۔ اے سجاوٹ وی تھوڑی بہتی کیتی انہیں۔ اے اساں رکنے آں، چلو اتھے تساں کی، چلو رکی تے دسنے آں۔ ہاں جی دوستو، تے اے جی سجاوٹ وغیرہ کیتی انہیں اتھے۔ اے گیٹ لگا ہوا ہے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت قسم نی سجاوٹ کیتی انہیں۔ میرے آقا دا سوہنا میلاد آ گیا، میرے آقا دا سوہنا میلاد آ گیا۔ ویکھو ویکھو اے گلیاں بازار سجے گئے، مرحبا مرحبا دے نعرے وجدے۔ ویکھو ویکھو اے گلیاں بازار سجے گئے، مرحبا مرحبا دے نعرے وجدے۔ میرے آقا دا سوہنا میلاد آ گیا، میرے آقا دا سوہنا میلاد آ گیا۔ سارے پھل کلیاں مسکران لگے، سارے خوشیاں دے گیت گان لگے، سارے پھل کلیاں مسکران لگے، سارے خوشیاں دے گیت گان لگے۔ گھر اجڑے کرن لئی آباد آ گیا۔ میرے آقا دا سوہنا میلاد آ گیا۔ ویکھو ویکھو اے گلیاں بازار سجے گئے، مرحبا مرحبا دے نعرے وجدے۔ ویکھو ویکھو اے گلیاں بازار سجے گئے، مرحبا مرحبا دے نعرے وجدے۔ میرے آقا دا سوہنا میلاد آ گیا، میرے آقا دا سوہنا میلاد آ گیا۔ خاص رب سوہنے دا کرم ہو گیا، دل توں دور ہر اک غم ہو گیا۔ خاص رب سوہنے دا کرم ہو گیا، دل توں دور ہر اک غم ہو گیا۔ کر کے ذکر سوہنے دا سواد آ گیا۔ میرے آقا دا سوہنا میلاد۔ اس سائیڈ ہی ماشاءاللہ لائٹنگ آن کیتی انہیں، اس سائیڈ یہ گیٹ لگا ہوا ہے۔ باقی ادھر بھی ہے، اجے سجاوٹ نا کم شم جڑا جاری ہے، تساں تھوڑا دسنے آں، کمپلیٹ نہیں ہویا۔ تے اساں کوشش کرساں جدوں کمپلیٹ ہوسی، اگر محفلاں وغیرہ نہ ہوئیاں، اساں ایزی ہوئے آں، تے انشاءاللہ ایساں دا تساں کی ضرور اے وی دساں، خادم آباد بازار وی دساں۔ تے چلو اساں جلنے ہن اگے تے اگلی جگہ تساں کی دسنے آں۔ ہاں جی دوستو، تے سنڈل بازار تساں کی سجاوٹ جڑی ہوئی ہوئی ہے تھوڑی بہت دسی ہے، اساں ہن نکلی آں سنڈل بازار چوں، تے پارلی سائیڈ وی تساں کی دسی ہے، او جا کمپلیٹ نہیں ہوئی ہے۔ انشاءاللہ میں تساں کی بائی ہے کہ جدوں جس دن اگر 12 ربیع الاول والے دن یعنی کل اگر اساں ایزی ہوئے آں، تے ضرور انشاءاللہ تساں خادم آباد نا وی دساں، تے سنڈل بازار وی دساں۔ تے اگر ایزی ہوئے آں، اگر محفل وغیرہ نہ ہوئی تے۔ ہن اساں سنڈل بازار چوں نکلی آئے آں، تے جلنے آں اگے، تے اگلی جیڑی کوئی جگہ اچھنی او وی تساں کی دسنے آں۔ ہاں جی دوستو، تے اساں پہنچی گئے آں سنڈل کراس۔ اتھوں نیچے جیڑی سائیڈ روڈ جانی پئی ہے، اے جانی پئی بن سپیلاں۔ اساں جانا اس سائیڈ، سرکھی سائیڈ۔ تے اساں ہن آئی گئے آں اس روڈ پر، اساں سرکھی جلنا۔ ہاں جی دوستو، تے اساں پہنچی آں جی خرد پیراں۔ خرد پیراں ادھر اوپری سائیڈ دربار وی ہے۔ اتھوں چلو تھوڑا جیہا تساں ادھر دربار دا جیڑی روڈ جانی، او تساں دسی ہونے آں۔ اے روڈ جانی ہے دربار در۔ اے دربار در روڈ جانی ہے اتھوں۔ تے اس جگہ نا ناں ہے خرد پیراں، ادھر اپر دربار ہے خرد پیراں۔ ہاں جی دوستو، تے اساں سرکھی بازار کولوں کوئی چند سیکنڈ پچھے آں۔ اے بس پہنچنے آلے آں، بازار وچ انٹر ہونے آلے آں۔ سو کہ ویسے سرکھی بازار اساں جیڑا رنگیلی آلا ولاگ سی، اسے دسیا سی۔ اگر او ولاگ تساں نہیں تکیا تاں لنک ڈسکرپشن وچ ملی جاسی، اتھوں تساں تکی سکنے ہو۔ دریا الٰہی تے جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا، تے قسم ظالم نہ ہر دا۔ تے باپ مرے او سر ننگا ہووے، تے ویر مرے کنڈ ہالی۔ او ماں باپ جے محمد بخشا، او ماں باپ جے محمد بخشا، اج کون کرے رکھوالی؟ تے سہ سہ جوڑ سنگت دے ڈٹھے، تے آخر وی تھاں پئیاں۔ او جنہاں باجھ کے او پل نہیں سردے، او جنہاں باجھ کے او پل نہیں سردے، او شکلاں یاد نہ رہیاں۔ اور آل اولاد تیری دا منگتا۔ ہاں جی دوستو، تے محفل نے تساں تھوڑا جیہا ذرا ایک دسیا، سیف الملوک تھوڑا جیہا تساں سنایا محفل نا۔ اے ہن سرکھی بازار وچ ہے، تکی سکنے ہو لائٹنگ ماشاءاللہ کتنی پیاری ہوئی ہوئی ہے۔ تساں تکو لائٹنگ تے اس تو بعد چلو اساں گل کرنے آں پھر۔ مکے دے وچ چن چڑھیا، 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 چن چڑھیا، مکے دے وچ چن چڑھیا، چن چڑھیا، مکے دے وچ چن چڑھیا، مکے دے وچ چن چڑھیا، چن چڑھیا، مکے دے وچ چن چڑھیا، چن چڑھیا۔ ہاں جی دوستو، تے اے اساں پہنچی گئے 18 بازار۔ لائٹنگ ہوئی ماشاءاللہ بہت ہی پیاری، سو لائٹنگ تکو، اس تو بعد پھر ملنے آں تساں نال۔ کرو خوشیاں میرے سرکار آئے، کرو خوشیاں میرے سرکار آئے۔ غماں دے مارے غمخوار آئے، غماں دے مارے غمخوار آئے۔ کرو خوشیاں میرے سرکار آئے، کرو خوشیاں میرے سرکار آئے۔ جنہاں تے ناز کردے سب نبی وی، جنہاں سب نبی وی نبی۔ گلیاں بازار سج گئے، مرحبا مرحبا دے نعرے وجدے۔ ویکھو ویکھو اے گلیاں بازار سج گئے، مرحبا مرحبا دے نعرے وجدے۔ میرے آقا دا سوہنا میلاد آ گیا، میرے آقا دا سوہنا میلاد آ گیا۔ سارے پھل کلیاں مسکران لگے، سارے خوشیاں دے گیت گان لگے۔ سارے پھل کلیاں مسکران لگے، سارے خوشیاں دے گیت گان لگے۔ گھر اجڑے کرن لئی آباد آ گیا، میرے آقا دا سوہنا میلاد آ گیا۔ ویکھو ویکھو اے گلیاں بازار سج گئے، مرحبا مرحبا۔ ہاں جی دوستو، تے اساں گھر پہنچ گئے ہاں۔ تساں کی سینٹرل بازار وی دسیا سی دن کی، تے باقی اس تو بعد واپسی پر اساں تساں کی سرکھی بازار وی دسیا، لائٹنگ وغیرہ دسی ہے۔ فیر اساں رستے چ آئے، اٹھارہ بازار تکیا، اتھے ہی ماشاءاللہ ادھی سجاوٹ ہوئی گئی سی، ادھی رہنی پئی سی، کم کرنے پے سن، صبح تک او وی کمپلیٹ ہوئی جاسی۔ تے او وی تساں کی دسی ہے۔ اس تو بعد محفل وی تساں کی تھوڑی دسی ہے۔ امید کرنے آں تساں کی ضرور اج نا ولاگ پسند آیا ہوسی۔ بس ایہہ ریکویسٹ ہے، ویڈیو پوری تکسو، دوستاں نال شیئر کرسو، چینل کی سبسکرائب کرسو۔ تے دعائیں یاد رکھیا، تے ملنے آں تساں نال اپنے اگلے ولاگ وچ۔ اللہ حافظ۔